السلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون حليم باغي جي خوبصورت غزل سان گڏ. ڪنهن جي يادن جي ساگر ۾ اتري وئي هو پٽيل ڦول جيان پو وکري وئي. ڪنهن جي يادن جي ساگر ۾ اتري وئي هو پٽيل ڦول جيان پو وکري وئي. ڳوٺ وارا ته ڪا وارتا ڪن پيا. ڳوٺ وارا ته ڪا وارتا ڪن پيا، هوء ته پنهنجي ڪٿا پاڻ وسري وئي. ڪيترا هٿ وڌيا، ڪيترا گل ڪريا. ڪيترا هٿ وڌيا، ڪيترا گل کريا، هوء ته گونگي ٿي راهن تان گذري وئي. پنهنجي الفت جي سارن حوالن سان گڏ، هوء وڇوڙي جي رت جيئن نبري وئي. زندگي ڀر ڪٿائون سندس ڀل ڪجن. زندگي ڀر ڪٿائون سندس ڀل ڪجن. منهنجي آئي دنيا ۾ ۽ اڏري وئي. اوٺيو هن جي ويڙهي مان جيڪر لنگهيو. اوٺيو هن جي ويڙهي مان جيڪر لنگهيو. چئجو هن کي ته هي رت به گذري وئي. تنهنجي گجري جا گينڊا اڃا واسيا هئين اتر رت به نبري ۽ اڀري وئي. تنهنجو باغي سدائين پيو روئي ڀلي. تنهنجو باغي سدائين پيو روئي ڀلي. تنهنجو چڳ چڳ سڄڻ نيٺ سنوري وئي. ڪنهن جي يادن جي ساگر ۾ اتري وئي. هو پٽيل ڦول جيان پو وکري وئي. هو پٽيل ڦول جيان پو وکري وئي.